السلام علیکم دوستو، اے ہݨ اساں کچے ویندے پئے شادی تے۔ گرمی ہے، ٻہوں وݙی گرمی ہے تے گرمی دے وچ لوک وی شادی کیتی پئے ہوندن۔ اے ہݨ اساں ڈالس تے پڄ ڳیوں۔ اے ہݨ اساں شادی تے آ ڳیوں۔ ساجد خان ہے، میں ہاں، شاہین خان ہے، ٻئے دوست وی ٻیٹھے ہن۔ گرمی ٻہوں وݙی ہے تے کھاݨا اتنا چس دا نہیں کھویندا پیا۔ اے گرمی اچ کھویندے وی کائے نہیں۔ تکے تکے کھاݨا کھادے سے تے ہݨ اساں واپسی آوݨ دی تیاری کریندے پیوں۔ اے ہݨ واپسی اساں آندے پیوں، کچے دا ماحول ہے ویسی۔ ݙیکھ گھنو، کھلا ماحول تے کھلی فضا ہے، ٻہوں وݙا مزہ آمدے اتھاں کر۔ اگر بجلی نہ ہووے تے کہیں درخت تلوں مثال دے طور تے چارپائی چا سٹو نا، اتھیں کر محفل بݨا ٻہو نا، مثال دے طور تے نہ گرمی لڳدی ہے نہ کجھ۔ اتھاں کر او ٻہوں وݙا موسم خوبصورت ہے۔ اتھاں ہݨ میں ہاں، میݙا بھرا ہے، اے ساجد خان ویندا پئے سی۔ اے رکن پور کنوں اسی دکان بند کر تے یعنی کہ شادی تے آئے۔ شادی تے آوݨا پمدے، تعلق نبھاوݨا پمدے۔ ہݨ واپسی اے اساں ڈالس تے آ ڳیوسی۔ واپسی اے ڈالس ویسی، اتھیں کہ دریا اتھیں کہ رمدا رہندے، ہی بند تے آ تے پاݨی کھڑ ویندا رہندے۔ ٻہوں وݙی تفریح تھی ایسی، شادی کھادی ایسے۔ تساں وی گرمی دے وچ شادی نہ کریجو، کیوں جو گرمی دے وچ شادی او بھن ݙیندی ہے خود شادی والے کوں وی تے کھاوݨ والے کوں وی۔ ٻہوں وݙی گرمی ہئی، بس کیا کروں، نبھاوݨا پمدے تعلق، ٻہوں وݙی ہئی۔